تېپىپ كېتىمىز. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئەسسالامۇئەلەيكۇم، تەجەللى ئەپەندىم. زىيارەت قىلغىنىڭىزغا كۆپ رەھمەت. مەن شىۋېتسىيەدىكى ۋەزىيەتنى بىر قىسقا ئاڭلىتاي. شىۋېتسىيەگە بۇ ۋىرۇس، شىۋېتسىيەگە بۇ خىتاي ۋىرۇسى مۇشۇ 31-يانۋار كۈنى تۇنجى خىتايغا، شۇ ۋۇخەنگە بېرىپ كەلگەن بىر 20 ياشلىق ئوقۇغۇچى شىۋېتس قىز بالىغا يۇقۇپ كېلىش بىلەن باشلاندى. ھازىر شىۋېتسىيەدە بۇ كېسەل بىلەن ئومۇميۈزلۈك شىۋېتسىيە مىقياسىدا 10 مىليون ئادەم نوپۇستىن يۇقۇملانغان ئادەملەرنىڭ سانى 1931 نەپەر. بۇنىڭدىن ساقايغانلارنىڭ نىسبىتى ئەمدى مۇشۇ 3 ئاي ئىچىدە 16 نەپەر ئادەم ساقىيىپ دوختۇرخانىدىن چىقتى. 21 نەپەر ئادەم بەختكە قارشى ۋاپات بولاپ كەتتى. ئەمما ئەلھەمدۇلىللا ئۇيغۇر جەمئىيىتى ئارىسىدا بۇ كېسەل بىلەن يۇقۇملانغان ياكى بىر دوختۇرغا كىرىپ قالغان ئەھۋال يوق، ئەلھەمدۇلىللا. بۇنىڭدىن كېيىنمۇ ئاللا بىز تۇرۇۋاتقان بۇ ياۋروپا ئەللىرىنى، شىۋېتسىيەنى، بولۇپمۇ پۈتۈن دۇنيانى مۇشۇ ئىنسانىيەتنىڭكى ياشىشىغا قولاي ۋە سالامەت قىلىپ بېرىشىنى جانابى ئاللاھتىن تىلەيمىز. ئەمدى بۇ كورونا ۋىرۇسى مەيلى شۇ ۋۇخەندىكى F تۆتىنچى نومۇرلۇق تەجرىبىخانىدىن ئىنسانلارنىڭكى خاتالىقى سەۋەبلىك تاراپ كەتكەن بولسۇن، مەيلى خىتاي خەلقىنىڭكى شەپەرەڭ يېگەنلىكى سەۋەبلىك بۇ كېسەل چىققان بولسۇن، ھەر ھالدا بۇ يەردە ئىنسانلارنىڭكى ئۆتكەزگەن بىر خاتالىقىمىز بار. شۇڭلاشقا ئاللا مۇشۇ بىزنىڭ ئارىمىزدىكى دۈۋەڭ ئادەملەرنىڭ، يەنى دۈۋەڭ خىتايلارنىڭكى قىلىپ قويغان گۇناھى سەۋەبلىك باشقا بىگۇناھ ئىنسانلارنى جازالىماسلىقىنى جانابى ئاللاھتىن تۆۋەنلىك بىلەن ۋە ئىخلاس بىلەن سورايمەن. خوش، بۇ دېيىشكىنىمىزدەك مۇشۇ ھازىرقى جەمئىيەتتە، بولۇپ مۇشۇ ۋىرۇس چىققاندىن كېيىن، جىددىي بىر ۋاتساپ توپلىرىدا بولسۇن، مەيلى فېيسبۇكتا بولسۇن، مەيلى يۇتۇبتا بولسۇن، بۇنىڭغا نىسبەتەن خىتاي، ئەسلىدە بىز ناھايىتى جىددىي بىر تەشۋىقات باشلىشىمىز كېرەكتى. بۇ ناھايىتى چوڭ بىر پۇرسەت. بىز ئاللاھتىن بىر پۇرسەت تىلىگەنتۇق ئەسلىدە. 2 ئاينىڭ ئالدىغىچە بۇ پۇرسەت بىزگە كەلمىگەن. ھەممەيلەن ئۈمىدسىزلىنىپ، خىتاي بىزنى يەۋېتەرمۇ، خىتاي بىزنى يوق قىلىۋېتەرمۇ دەپ تۇرساق، خىتايدىن بۇ ۋىرۇس تارقىلىپ، بىز 30 يىلنىڭ ياغى، 70 يىلنىڭ ياغى ئاڭلىتالمىغان ۋەھشىي، زالىم، فاشىست، دىكتاتور، تېررورچى ۋىرۇس، خىتاينى، بۇ خىتاينىڭ ئىچىدىن چىققان ۋىرۇس ئاڭلاتتى ھازىر. ھازىر پۈتۈن دۇنيا بولۇپمۇ ھازىر بۈگۈنكى بىر ۋىدېئو تۈنۈگۈندىن بېرى تارقىلىۋاتىدۇ. ئامېرىكىدىمۇ خىتايلار يولدا كۆرگەن خىتايلارنى ئوغۇدەك دەرىجىگە بېرىپتۇ. ئىتالىيەلىكلەرمۇ ھازىر خىتايلارغا جىددىي بىر نارازىلىقىنى كەيپىياتىدا بولاۋېتىپتۇ. مەسىلەن، تورلاردا ياكى ماقالە ئۇ بۇ شەخسىي چىقىرىۋاتقان ۋىدېئولاردا خىتايلارنىڭكى بۇ ۋىرۇسنى قەستەن يۇقتۇرغانلىقى توغرىسىدا گەپ سۆزلەر بولۇۋاتىدۇ. يەنى بۇ بىر تەرەپتىن قارىساق، خىتاينىڭ ۋەھشىيلىكىنى بۇ بىئولوگىيەلىك قورال بىلەن دۇنيا خەلقىگە بىر ئۇرۇش باشلىغانلىقىنى بىز خىتايغا ئىسپاتلاپ بېرىشتە بىز بەكرەك ھەقلىقتۇق. يەنى بۇنى تورلاردا كۆپرەك تەشۋىق قىلىپ، بولۇپمۇ خىتاي تىلى، تۈرك تىلى، ئىنگلىز تىلى، ئەرەب تىلى، بۇ تۆت چوڭ تىلى بىلەن تەشۋىق قىلالايتتۇق، ئەمما تۇيۇقسىز بۇ چۈشۈپ كەتتى بۇنىڭ نېمىسى. بۇنى قانداق قارايسىز؟ يەنى بۇ ۋاتساپ توپلىرىدىكى كۈندە كاكا پاپا دەيدىغان، پىتنە تارقىتىدىغان كىشىلەر بۈگۈنكى كۈندە جىممىدە بولۇپ كەتتى. بۇنىڭغا قانداق قارايسىز؟ خوش، ئەمدى سىلى دەپ ئۆتكەندەك ۋە پۈتۈن خەلقىمىز بىلگەندەك، بۇ خىتاي ۋىرۇسى خىتاي خەلقىگە ۋە بىر پۈتۈن دۇنيا خەلقىگە بىر ۋەھىمە پەيدا قىلدى. ئەمدى بۇ بىر جەھەتتىن، بىر نۇقتىدىن، بۇ ۋەھىمە خىتاي كوممۇنىست مۇستەملىكىچى ئالۋاستىلىرىنىڭ خىتاي خەلقى، ئۇيغۇر خەلقى ۋە پۈتۈن دۇنياغا تەھدىت ئىكەنلىكىنى، ئىنسانىيەتنىڭكى دۈشمىنى ئىكەنلىكىنى، خەلقئارادىكى تىنچ جەمئىيەتنىڭ، تىنچ خەلقنىڭكى تىنچلىقىغا مۇشۇنداق دىشۋارچىلىق يارىتىدىغان بىر ئىنسانىيەتنىڭ دۈشمىنى ئىكەنلىكىنى بىز دېمىسەكمۇ، مانا مەن دەپ بەدىھىي ھالەتتە بىر ئاشكارىلاندى. بۇ بىر ياخشى ئىش. ئەمما ئەڭ يامان يېرى، مۇشۇ ۋاتساپ توپلىرىغا نەزەر سالىدىغان بولساق، ئەمدى بۇرۇندىن بېرى مۇشۇ ئاكتىپ پائالىيەت قىلىۋاتقانلاردا ئۆزگىرىش يوق، ناھايىتى كېچىنى كۈندۈزگە ئۇلاپ ياخشى تەشۋىقات ئېلىپ بېرىۋاتىدۇ. ئەمما مۇشۇ خىتايدىن ئىبارەت ئىنسانىيەتنىڭ دۈشمىنىنى ئەيىبلايدىغان بىر زامانغا كەلگەن ۋاقىتتا، ۋاتساپ توپلىرىدا ھېلىقىدەك، ئا ھالالمۇ، ما ھاراممۇ، ئانى قىلساق قانداق بولىدۇ، مانى قىلساق قانداق بولىدۇ دەپ ھېلىقى تۇغۇلمىغان بالىنىڭ ئىسمىنى قويغاندەك كېلەچەككە باھا بېرىدىغان بىر خىل ئادەملەر بارتتى، ھېلىقى ئىنسانلارنى ھېلىقى قۇتۇپلاشتۇرۇشقا تىرىشىدىغان ياكى بولمىسا مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى تەشۋىقات نىشانىنى ئۇ ياق بۇ ياققا بۇرۇۋېتىشقا تىرىشىدىغان بىر خىل كۈچلەر بارتتى. ھازىر بۇلار جىمىپلا كەتتى. بەلكى بۇلارنىڭكى ئىشى، ۋاتساپ ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدا ۋەزىپىسى تۈگىدىمۇ بۇ بەش مۇنچەلىك ئادەملەرنىڭكى؟ ھەر ھالدا ئۇلار يوقاپ كەتتى. ھازىر شەرقىي تۈركىستان داۋاسىنى مۇشۇ خەلقئارا سەۋىيەدە قىلالايدىغان بىر قىسىم ئاكتىپلار كېچىنى كۈندۈزگە ئۇلاپ ياخشى قىلىۋاتىدۇ. لېكىن ئاللا يوقاپ كەتتى. مەن دەيمەن شۇ ئېكران ئارقىلىق، مانا ھازىر ئۇنىڭ ھالاللىقىنى، بۇنىڭ ھاراملىقىنى، ئۇيغۇر جەمئىيىتىدە، ئۇيغۇر تەشكىلاتلىرى ئارىسىدا، ئۇيغۇر ئىنسان، مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلار ئارىسىدا مەۋجۇت بولغان ناھايىتى ئەرزىمەس، ھېلىقى بولمىغۇر ئەھۋاللارنى تەنقىد قىلىپ يازما يازىدىغان، تەنقىد قىلىپ مۇنازىرە باشلايدىغان ئادەملەر مانا ھازىر شەپەرەڭ يەپ چىقتىمۇ ياكى تۆتىنچى نومۇرلۇق نېمىدىن، تەجرىبە مەركىزىدىن بىخەستەلىك بىلەن تاراپ كەتتىمۇ؟ ئەگەر تۆتىنچى نومۇرلۇق، ۋۇخەندىكى تۆتىنچى نومۇرلۇق ھېلىقى تەتقىقات مەركىزى بۇ كورونا ۋىرۇسنى تەتقىق قىلىۋاتقان بولسا، بۇنى نېمە ئۈچۈن تەتقىق قىلاتتى؟ يەمتى بۇنى ياكى ئانىسىغا ئىشلىتەمتى بۇنى؟ بۇنىڭدىن ئەسلى پايدا يارىتىلىدىغان ئىش ئەمەس بۇ، ئەسلىچە بۇ زەھەر، مۇنداقچە ئېيتقان ۋاقىتتا ۋىرۇس. بۇ ۋىرۇسنى ئۇنى كۆپەيتىپ، بۇ يەردە ياشاتىپ، ئۇنى ھېلىقى ئالاھىدە بىر ئەسكەرنىڭ قوماندىنى شۇ تەجرىبە مەركىزىگە يېقىندا يۆتكىلىپ كېلىپ، بۇ ئىشقا ئالاھىدە مەبلەغ سېلىشتا خىتاينىڭ نېمە نىجىس پىلانى بارتتى؟ يەنە كېلىپ بۇ ئۆتكەن يىلى 11-ئايدا پەيدا بولغان بىر ۋىرۇسنى بۇ يىل 1-ئايغىچە خەلقئارا سەھىيە ھېلىقى ئورگانلىرىدىن يوشۇرۇشتىكى نىجىس پىلانى نېمە ئىدى؟ دېگەندەك بۇ نۇقتىلارغا بىر-بىرلەپ يازسا، داستان كىتاب يېزىلىپ كېتەتتى. ئەمما بۇ ھەقتە بىر نەرسە يازغان نېمىلەرنى كۆرمەيۋاتىمىز. مۇشۇ مۇناسىۋەت بىلەن مەن مۇشۇ ھېلىقى داۋاغا پۇتلىكاشاڭ بولىدىغان، داۋانىڭكى، داۋا تەشۋىقاتىنىڭكى نىشانىنى ئۇياق بۇياققا بۇراشقا تىرىشىدىغان كىشىلەرگە مانا ھازىر خىتاي كوممۇنىست مۇستەملىكىچى ئالۋاستىلىرىدىن ئىبارەت ئىنسانىيەتنىڭكى دۈشمىنىنىڭ قەبىھ ئەپتى-بەتلىرىنى ئاچىدىغان، قەبىھ نىيىتىنى پاش قىلىدىغان ۋە بۇنى تەشۋىق قىلىدىغان، يازىدىغان كۈن كەلدى. ئەمدى قەلىمىڭلارنى چىقىرىپ يېزىڭلار، ئەمدى مۇشۇنى تالاش-تارتىش قىلىڭلار، دەپ مەن مۇشۇ ئېكران ئارقىلىق شۇلارغا بىر دوئىل ئېلان قىلىشنى خالايمەن. ئەلۋەتتە. ئاللا رازى بولسۇن. بۇ ئەسلىدە بىز بۇنى ناھايىتى چىڭ تۇتۇپ، بۇ ۋىرۇس مەسىلىسىنى، چۈنكى قولىمىزدا بىر كوزىر بولدى ھازىر. خىتاينىڭكى، بۇ خىتايدىن چىقتى بۇ. ۋۇخەندە ياسىغان ۋىرۇسى دۇنياغا تارقالدى. بۇ بىر چوڭ بىر كوزىر ۋە بىزنىڭ، مېنىڭ شەخسىي پىكرىم، بۇ بىزنىڭ ھاياتىمىزدا ناھايىتى چوڭ بىر پۇرسەت دەپمۇ ئويلايمەن. چۈنكى پۇرسەت كېلەرمۇ دەپ ھەر جەھەتتىن ئاجىز بولغانلىقىمىز ئۈچۈن بەك قاقشاپ كەتكەن ئىدۇق. بۇ پۇرسەتنى چىڭ تۇتساق، ئەزىز قېرىنداشلار، مۇشۇنىڭدىن پايدىلىنىپ پۈتۈن دۇنياغا خىتاي ۋىرۇسىنىڭكى جىددىي بىر خەتەرلىكىنى ھەمدە خىتاينىڭ ئۆزىنىڭ خەتەرلىكىنى، يەنى بۇ ۋىرۇسنىڭلا ئەمەس، بۇ ۋىرۇسنى ياسىغۇچىنىڭكى خەتەرلىكىنى دۇنياغا تارقاتساق دېگەن ئۈمىدتە، تۇرغان ۋاقتىمىزدا ۋاتساپ توپلىرىدا ياكى فېيسبۇكلاردا بۇ ناھايىتى جىددىي بولۇۋاتقان بۇ گەپ سۆزلەرنىڭ تىمتاس يوق بولۇپ كېتىشى، بۇ ھەقىقەتەن بۇمۇ بىزگە غەيرىي تۇيۇلدى. ئەسلىدە مانا مۇشۇنداق ۋاقىتتا ھەممەيلەن پۈتۈن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن چىقىپ، ھەر يەردە، ھەر دۆلەتلەردە نامايىش قىلىپ، ۋىرۇسقا قارشى نامايىش ئەمەس، نېمە ئۈچۈن خىتاي سەن بۇ ۋىرۇسنى ياسايسەن؟ نېمە ئۈچۈن دۇنياغا تارقىتىسەن؟ سېنىڭ مەقسىتىڭ نېمە دېگەننى پۈتۈن دۇنيادا ھازىر دېسەك بولىدىغان زامان. ئىنشائاللا تەشكىلات باشلىقلىرىمىز بۇنىڭغا بۇندىن كېيىن كۆڭۈل بۆلەر دەپ ئويلايمەن. باشقا قېتىپ قويىدىغان سۆزلىرى بارمۇ؟ ئەمدى خىتاي كوممۇنىست مۇستەملىكىچى ئالۋاستىلىرى ئەزەلدىن مۇشۇ توپىلاڭدىن توقاچ ئوغرىلاپ كەلگەن بىر كاززاپ، مەككار ھاكىمىيەت. ئەمدى بۇ خىتاي ۋىرۇسى مەيلى تەجرىبىخانىدىن تاراپ كەتكەن بولسۇن، مەيلى خىتايلارنىڭكى شەپەدەڭ يەشتەك مەينەت يېمەك-ئىچمەك ئادىتىدىن تارىغان بولسۇن، ھەر ھالدا خەلقئارالىق بىر ئەندىشە، توپىلاڭ ياراتتى بۇ ۋەھىمىلىك ھادىسە. شۇنىڭ بىلەن بۇ خىتاي كوممۇنىست مۇستەملىكىچى ئالۋاستىلىرى مۇشۇ سەۋەبلىك مۇشۇ 3 مىليون جازا لاگېرلىرىدا تۇتۇپ تۇرۇلۇۋاتقان ئىنسانىيەتنىڭكى قارشىسىغا ئۆتكۈزگەن جىنايى قىلمىشلىرىنىڭ جاۋابكارلىقىدىن ئۆزىنى بىر مۇددەت قاچۇرۇۋالغان بولدى. بۇ خىتاينىڭكى ئالغان بىر پايدىسى. ئىككىنچىسى، مۇشۇ پاي چەك بازارلىرىدا يۈز بەرگەن توپىلاڭ، ئېگىز-پەسلىكتىن پايدىلىنىپ، ئەرزان پاي چەك بازارلىرىنى خىتاي سېتىۋېلىپ، يەنە دۇنيا ئىقتىسادىنى مەلۇم جەھەتتە ئۆزىنىڭكى مەنپەئەتىگە توغرىلىۋالدى. بۇ خىتاينىڭكى مۇشۇ توپىلاڭدىن ئوغرىلىغان توقاچلىرى. ئەمدى بىز شەرقىي تۈركىستان تەشكىلاتى ۋە شەرقىي تۈركىستان داۋاسىغا ئاكتىپ ئاۋاز قېتىۋاتقان ۋە بۇ داۋانى ئالدىغا ماڭغۇزۇۋاتقان يېتەكچى كىشىلەر بولۇش سۈپىتىمىز بىلەن بىزنىڭ تارتقان زىيىنىمىز ئەمدى مۇشۇ بۇ يەردىكى يىغىلىشلارنى چەكلەش سەۋەبلىك مەسچىتلەردە، بىرىنچىسى، مەسچىتلەردە جامائەتلەپ ناماز ئوقۇيدىغان ئەھۋال توختىتىلدى. بۇ بىر چوڭ زىيىنىمىز. ئىككىنچى زىيىنىمىز، مۇشۇ خىتاي كوممۇنىست مۇستەملىكىچى ئالۋاستىلىرىنىڭ قەبىھ ئەپتى بېشىنى ئاچىدىغان نۇرغۇن كونفېرانسلىرىمىز بارتتى. مەسىلەن، شىۋېتسىيەدە بولسۇن، ياۋروپا مىقياسىدا بولسۇن، كونفېرانسلار، ئاچماقچى بولغان كونفېرانسلىرىمىز ئەمەلدىن قالدى. ئېنىڭدىن كېيىن مۇشۇ سىرتىغا چىقىپ، ئادەم يىغىپ قىلىدىغان پائالىيەتتىن باشقا ئادەملەر بىلەن، پارتىيەلەر بىلەن ۋاقىت ئېلىپ كۆرۈشىدىغان ئىشلىرىمىزمۇ نۇرغۇن ۋاقىتلار نېمىدىن قېلىپ قالدى. قىسقارتىپ ئېيتقان ۋاقىتتا بىز مەيلى دىنىي جەھەتتىن بولسۇن، مەيلى سىياسىي تەشۋىقاتىمىز جەھەتتە بولسۇن، مەيلى ئىقتىسادىي كىرىم مەنبەلىرىمىزدىن بولسۇن، جىق زىيانغا ئۇچرىدۇق. ئەمدى بۇ ھەممە بۇ خىل زىيان بىر شەخسىيگە نىسبەتەن ئىقتىسادىي زىيان ھەقىقەتەن ئاچچىق تۇيۇلىدۇ. بىر تەشكىلات رەھبىرىگە نىسبەتەن بۇنداق خىزمەت تەرتىپلىرى قالايمىقان بولاپ كەتسە، بۇنىڭغا ئىچى پۇشىدۇ. شۇنداقتىمۇ بىز ئەمدى ھېلىقى يىقىلغان يېرىمىزدىن قوپۇشىمىز، مۇشۇنداق ھادىسىلەردە، بولۇپمۇ تەشكىلات رەھبەرلىرى، تەشكىلات يېتەكچىلىك قىلىۋاتقان تەشكىلاتلار يەنە تۇغىمىزنى قايتا كۆتۈرۈپ، مۇشۇ ئۆيدە قالغان ۋاقىتلاردا نېمە ئىش قىلالايمىز، ئىشنى قەيەردىن باشلايمىز، خەلققە يول كۆرسىتىش، خەلقنى ئۈمىدلەندۈرۈش، رىغبەتلەندۈرۈش ئىشلىرى يەنە مۇشۇ تەشكىلاتلارغا ۋە تەشكىلات رەھبەرلىرىگە، جامائەت ئاقساقاللىرىغا چۈشكەن بىر مەجبۇرىيەت. مۇشۇ ئېكران ئارقىلىق ئۆزەمنى ۋە ھەممەيلەننى مۇشۇ خەلققە ئۈمىد بېغىشلاش، ياخشى نىشانلارغا يېتەكلەشكە چاقىرىمەن. ئاللا رازى بولسۇن، رەھمەت.